هاء توبه توبه الله سائين هن جي توبه. سائين ڪهڙو حال آهي تڳيا؟ بس مراد صاحب ڪهڙا ٿي سوال ڪيو. ڀلا ڏي ڪا خبر چار ڳوٺ جي ۽ ڳوٺ جي ماڻهن جي. گهڻا مئا، گهڻا ٻڏا، گهڻا بچيا، گهڻا وري تريا، گهڻن ٻاچڪا ورتا، گهڻن لڪايا. هو منهنجو هيٺيون گهر ته ڏٺو ئي نه، ايندي ويندي هئين پئي. اهو ته مينهن جي پهرين ڌڪ سان ڪيائين آه! پوء وري اتي لڏو لاهي اچي ويٺو آ. ڪهڙيون ٿو خبرون پڇين تڳيا، اڙي هاء! توبه توبه! مينهن تباهي ڪري ڇڏي آهي. ۽ غريبن جا گهر ڊهي ويا، مال مدا لڙهي ويا، ٻار ويچارا درپدر ٿي ويا. مائي مرادي چيائين واقعي سچ ٿي ته اسان جي سڄي سنڌ ويچارڙي سورن ۾ اچي وئي آهي پر هڪڙي ڳالهه ٻڌايان پنهنجو پاڻ کي ماڻهو سچ چئي جيڪو ماڻهو پنهنجي دل تي هٿ رکي ڳالهه ڪندو نه پوء ان کي اهو احساس هوندو. ڳالهه اها آهي ته اهي سڀ اسان جا پرڪار آهن، جنهن جا اسان کي نتيجا به ٿا ملن. ائين سمجهه ته الله اسان کي ڇٻي ڏني آهي ته سڌري وڃو، پر نه، اسان جو سڌرڻ اڃا اڳ ڀرو آهيون، اگهه وڌايون، ماپن ۾ بيماني ڪيون. تور ۾ بيمانيون ڪيون، اڃا ڪهڙيون ڪهڙيون بيمانيون ڪيون جنهن جا قدرت اسان کي نتيجا ڪونه ڏنا. ها مرادي ٻئي کي ته مان چوندس ڪونه توکي ٿو چوان جيڪي ماڻهو جيڪي وڏا ماڻهو آفيسر آهن غريبن جو مال خيرات جو مال ٿا کائن ٻڏي نٿا مرن ويچارن بيواهن جو مال کائي ويا پوڙهن جو مال کائي ويا غريبن جو مال ڏرڪي ويا پيٽ ئي ڪونه ٿو ڀرجي، بڀ به نٿا هنن جا ڦاٽن. مان جيڪڏهن چوندس نه ڏٺو ٿيندس، بس مولا ڪو رحم ڪري بابا، باقي وڏي ڳالهه، وڏي ڳالهه. رحم؟ اهي وري ڪيئن رحم ڪندا؟ انهن وڏيرن ۽ آفيسرن جي ته خدا ٻڌي آهي. انهن کي جيڪو مال ملندو نه، سڄو هڙپ ڪندا، پنهنجا بڀ ڀريندا ۽ غريبن کي ڪجهه ڪونه ملندو، ڪجهه به ڪونه ملندو. تڳيا بس توبهان ڪجي. ظلم اٿئي وڏو ظلم اٿئي ۽ ڏين ڇا ٿا؟ هڪڙي ڀت جي ٿيلهي نه جين ديڳ اچي ٿي او ٿيلهڙين ۾ هيترڙا هيترڙا ٻه گران پون ٿا اهي ڏين ٿا اهي به ڌڪن ٿاٻن سان انهي کان پوء سائين لين ۾ وڃي بيهه جڏهن ٿيلهڙي هٿ ۾ اچي ٿي ته چون ٿا مائي پاسي ٿي تنهنجو فوٽو ٿا ڪڍون اسان توکي ٿيلهڙي ڏني سين ٻڏي نه مرجي. انهن موهن آفيسرن ۽ وڏيرن اسان جي ته ٽڪي جي عزت ڪري ڇڏي آهي، ٻڏي نٿا مرن. اڙي چري، جيڪڏهن غريبن کي وڏيرا ۽ آفيسر مال ڏين ته پوء سندن گهر ڪيئن ڀربا؟ اهو غريبن کي ڪيليون ۽ ماڪوڙا ٿا سمجهن. تڳيا ڳالهه ٻڌ، چوندي سئي سچ ڀلي مچ لڳن، تون ۽ تنهنجو پٽ ها وڏيرن جا چمچا آهيو، ان سالار جي ٽريڪ تي ته هلو پيا. مرادي، گهر آئين نه ته مان اهڙي بيعزتي ڪيان جو ڏيهن کي نه سڏيندي هوندي. هاڻي ڄڻ سالار خان منهنجي گهر کي ڪلهو ڏيو بيٺو آهي. ڀلي ڪلهي تي نه کڻيو پر توهان جي سائين چمچاگيري، چمچاگيري ڪري جيڪو به سامان ملي ٿو ميڙي ٿا اچو نه. توهان جي گهر جي چلهه ته ٻري ٿي نه، توهان ته خوش آهيو نه، مرن ته هو غريب ٿا. مان ڇا ڪيان، وڃي مرن. منهنجو ته گهر هلي ٿو نه، مان غريبن جو ٺيڪو ڪيو آهي ڇا؟ تو جهڙا وڏيرن کي نه چوندا ته ٻيو ڪير چوندو ها؟ انهن مون ته اسان جو جيئڻ ئي غريبن جو جنجال ڪري ڇڏيو آهي. غريبن وٽ آهي ڇا؟ جيڪو آهي سو به انهن جي بڀ ۾. مان ڇو چوان، ڇو چوان مان؟ مان ڀلا پنهنجي مکڻ ۾ مک ڇو وجهان؟ ها؟ توبه توبه توبه! واهه جو همدرد آهين. ته ٻيا ڪجهه سوچ. او رب جي لٺ ڏاڍي بي آواز اٿئي. ڦرندي دير ڪانه لڳندي ايئن زڙپ ٿي ويندو ها. چڱو هاڻي لڳي نه لٺ پوء خبر پوندي نه. هاڻي اها مون سان تقرير نه ڪر. اها سالار خان جي ويٺي ٿي منهنجي سامهون گلا ڪري جنهن جو اسين کائون پيئون. ڀلا اهو پٽاٽن جي پلاء جي ٿيلهڙي ملي اٿئي؟ بک تي ناهيان، منهنجو مالڪ هر جهان کي روزي ڏئي ٿو. مون کي به شڪر الحمدلله کاوان پئي پيٽ ڀريل آهي ها. ته پوء هاڻي ڇڏ اڄ گهر جي مانيء کي، اڄ تون مون وٽ ماني کاء. ماني کاء ڇا، پچاء به تون، تون به کاء، اسان کي به کاراء. معنيٰ پچايان آئون، پچايان آئون، تڏهن تو صلاح ڪرين، تو ته ڪڏهن صلاح ڪئي به ڪانهي. هاڻي اڄ ڪير پچائي نٿو ڏئي ته چوين ٿو ته پچائي ڏي ته آئون به کاوان تون به کاوين. سمجهان ٿي تنهنجون ڳالهيون. مرادي، اڄڪلهه الائي ڇو تو تي راضپو ايندو ٿو وڃي. ڏس هاڻي ٺهين ڪونه ٿو اهڙيون ڳالهيون نه ڪر. شرم ٿو اچي. تڏهن ته هتي آئون ڪانه ايندي آهيان مون کي تنهنجي خبر آهي نه. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.